شرپ مندیں گوشداروک و چاروکاں، شما ہر جاگہ کہ نشتگ ات، مارا گوشدارگا ات، چارگا ات، وش و دراہ و سلامت باتے۔ پہ شما اسحاق خاموش ءِ دروت و درہبات۔ مرچی ما شمارا ہما جاگہ بریں و پیش داریں، پہ ہما جاگہ کہ ما سفر بستگ، آ جاگہ ریکانی تلا ہلکے، بلے علم و زانت ءِ بنجاہیں۔ واجہ عبدالواحد آزات، واجہ عبداللہ جان جمالدینی، میر گل خان نصیر، بانک گوہر ملک و منیر بادینی ءِ وڑیں شاہزانتانی سیادی چہ ہما ہند و دمگ ءَ انت۔ جی ہو، زیبائیں نوشکی۔ من و بہرام بلوچ روگا ایں ہب چوکی ءَ، گلزار گچکی ءَ گوں وتا زوریں و دیما سرگریں، شما اوں گوں ما اے سفر ءَ ہمراہ۔ گلزار گچکی ما گوں وتا زرتگ و نوں ما دیما جنزان انت۔ شرپ منداں، سفر دیما جنزان انت و مئے گپ و تران ہوں برجاہ انت۔ شما سیل کنان بئے، ندارگاں چاران بئے، گوں ما انچو ہمراہداری کنان بئے۔ ما اے سفر ءَ شعر گوشداران، ندارگ کنان و دیما جنزان ایں۔ شما گوں ما ہمراہ ات۔ ما کہ ہمینچو دیما روان ایں، چپ و چاگردا مئے درچک انت، درچک و دار انت، دیما آہان انت، سبزی انت۔ شما گندگا ات، گاڑی موٹل ہم ہے کشک و دگ ءِ سرا روگا انت، دیم پہ شالکوٹ ءَ، دیم پہ دگہ دگہ دمگاں۔ ندارگ وشیں و جمبر گوشئے کم کم ءَ ہوں آہان انت و موسم ہوں گوشئے وشتر بوان انت۔ ادا زید و ندارگ چچو زیبداریں، چچو وشیں۔ بیا کمو ما ادا داریں، کمو دم کنیں و موسم ءَ چاریں، ندارگاں چاریں۔ ما ادا داشتہ نوں کمکے دم کنگ ءِ واسطہ۔ راہ ءِ سفر مئے جاری ایں۔ واجہ گلزار گچکی راہ ءَ، واجہ بہرام بلوچ ایں۔ اے کاہ پل ایں۔ اے ما اے سفر ءَ کہ ہر جاگہ تران ایں، گندگا ایں۔ اے کاہانی وتی یک رنگ و دابے۔ ما ادا سفر ءَ چہ کرگا ایں، آیگا دیم پہ روگا ایں نوشکی ءَ، کوئٹہ ءَ، پدا نوشکی ءَ۔ و ما اے راہ ءَ تران ایں، گندان ایں، راہ ءَ ہمینچو پل کاہ کہ استاں، ہمک دمگ ءِ پل کاہ وتی رنگ و دروشمی آں۔ تو اے پلاں شما گندگا ئے کہ اے اسپیت ایں۔ چدو پیسر ما پیش دارگا اتیں، پل و کاہاں آ زردیں رنگ ءَ اتاں۔ واجہ گلزار، ادا موسم ہم منی ہیالا شر ایں۔ نہ گرم ایں، نہ سرد ایں، بلے وش ایں موسم۔ من ادا چا شمارا پیش داراں کہ اے کشک ایں، اے روڈ ایں، گاڑیانی روگ و آہگ ایں۔ کوئٹہ ءِ نیمگا گاڑی روگا ہاں۔ اور پدا تو گندے موسم جمبراں، باز وشیں موسمے، سفر ہم سک باز وشیں۔ اے واجہ بہرام بلوچ نشتہ گاڑی سیٹا، بلوچی شعر اشکنگا ایں۔ باز کسے زبردستیں، ملا کمالان، ملا صالح، و بارے کئی کئی شعر مارا اشکنائینگا ایں۔ بلوچستان ءِ ہمک دمگ ءَ کہ تو رئے، ترا اودا جتا جتائیں رنگ و تہر ءِ پل و بوٹگ دست کپنت کہ اے بوٹگ و اے تہلگ و اے پل باز ارزشتی انت کہ اے پہ علاج و پہ کسیں نارشت و وردن و وراکانی توکا ہم مان کنگ و کارمرز کنگ باں۔ اے بوٹگ و اے تہلگ و اے پل و اے درچک و اے دار مئے چاگرد ءِ، مئے ابرم ءِ زیبائی ءَ و اے مئے راجی مڈی ءَ۔ مکران ءَ کہ تو رئے، آئی ءِ وتی کسیں پل انت و آئی ءِ وتی کسیں درچک و دار انت۔ اگاں تو نوشکے، چاغے، کلات ءِ نیمگ ءَ کائے، آودا پل و بوٹگ و تہلگانی رنگ و دروشم، آہانی تہر جتا انت و آہانی وتی کسیں ارزشتے۔ اے راجی مڈی باید انت کہ پہریزگ و پہازگ بہ بی و ہما ادارہ کہ آ زراعت و یا آئی ءَ گوں تعلقداریں یا باٹنی ادارہ ایں، یونیورسٹیز آں، آ ایشاناں نا ایوکا ما صدق انت کہ آ وتی لیول ءَ پٹ و پول کننت، بلے ایشاناں ہرچی کہ جلوناکیں مئے پل استاں نا، ایشاناں آرگی ایں مارکیٹ ءَ، پبلک ءِ دیم ءَ، ادارہانی دیم ءَ ایشاناں رودینگی ایں، ایشاناں کشگی ایں۔ اے جلوہ، اے براہداری جنگلانی توکا کہ موجود ایں، اے بارہ آرگی ایں وتی نزدیک ءَ، وتی کسیں لوگانی توکا، وتی کارگسانی توکا، وتی کسیں بازارانی ہما جاگہاں کہ اودا جلوناکی، پل ءِ رودینگ، اودا خوبصورتی ءِ کسیں یک ذمہ واری استیں، ہمک گل ءِ، ہمک کسیں شہری ءِ، بایدیں ما ایشانی سرا کار بکنیں، پٹ و پول بکنیں، ایشانا بپہریزیں۔ ای کسیں باز جوانیں چیزاں ایشانی سرا ہما مردم کہ آہانی دلچسپی انت، بایدیں بلوچستان ءِ ہمک کنڈے ای درچکاناں، ای داراناں، آہانی سرا نبشتہ بکناں، پٹ و پول بکناں و ایشاں پروموٹ بکناں، تانکہ ای مئے راجی مڈی دیما بیت، زانگ بہ بیتیں۔ اگاں اے وڑیں کار کسے ءَ کتا، اے کاراں دیما بیاراں، نبشتہی دروشم ءَ ریسرچ استیں، ریسرچ دیما بیاہاں، تانکہ نہ ایوکا مئے راج بلکیں ایدگہ راج ہم سرپد بنت کہ بلوچ ءِ کرا آئی ءِ مڈی کسے تہنا دریا و سیندک و سوئی ءِ، سوئی گیس و سہر ءِ کوہ و نیلبومیں زر نہ، بلکیں مئے نیچر ہر جاگہ ءَ براہداریں، مئے نیچر ہر جاگہ ءَ رچ ایں، مئے نیچر ہر جاگہ ءَ امیر ایں، مئے نیچر ہر جاگہ ءَ ڈولدار ایں۔ واجہ اسحاق، اے پرپک ءِ دار ایں۔ پرپک ءِ۔ چہ سروز کسے جوڑ بی، سروز اشی واسطہ کہ تو سروز ءِ لاپے چینکہ کشے۔ ایش، ہاں، ہاں۔ آ گوں آسانی و آرام ءَ در کیت۔ ہاں۔ اشی بن مزن بیت، ادا درچک کسان، آپ اش نہ رستا۔ اے دگہ جاگہ منی یلا نہیں گڑا۔ اے مئے دشتا ہستے، بلے نزور۔ اے دمگ باز رچ دمگے پہ جنگلی درچک و دار و بوٹگ و مروکو جنگیں پٹانی، منی دل پہ مدوکا بندے، جانی منی دل پہ مدوکا بندے۔ او منی براتے دلیں دلرائیں۔ ہاں۔ منی براتے دلیں دلرائیں۔ بے راسا منی بیرے گرو کلائیں۔ بے راسا منی بیرے گرو کلائیں۔ ہورناچ رستگ۔ اور اے ہورناچ زید ایں۔ زیبدار زید ایں۔ موسم ہم وش ایں اور زیبائیں درچک۔ اے وہدا 12 بج بوگ ءَ، بلے روچ وش ایں، جمبری ایں۔ اے وہدا 11 بج 41 منٹ۔ اے ہورناچ زید ایں۔ دیما چہ یک ورنائے ودی بادرنگ بہا کنگ ءَ، بریں بادرنگانی تہا چاریں۔ سنگتی کجا کشتگ شما؟ گٹکا چے وری گٹکا؟ نہ سر، گٹکا۔ روچی چچو گلزار صاحب جست کر، روچی چچو بہا کا؟ چچو، روچی چچو کمائی، کمائی۔ کمائی سر، ہے نا، بس پوست مرے۔ ما جنزان ایں وتی سفر ءَ، ہر نیمگ ءَ درچک ءُ دار انت، درچک سبزاں۔ موٹل گاڑی روان انت، لہتے دیم پہ کراچی ءَ، لہتے دیم پہ کوئٹہ ءَ۔ ءُ مئے دوئیں نیمگ ءَ درچک انت، سبزی ءَ ڈگار انت۔